کیا ہے وی منشی؟ فجر فجر آ کے چاٹ مار ݙتی وی۔ رن کولوں کھلے کھادی ودا میں۔ اے گھروں کھلے وی جھلی ودا اور ایکوں ٹکر ہی نہیں سٹیا۔ تہوں آ کے ساݙے مزدور کوں مارݨ پو ڳئے۔ اساں مزدور ضرور ہیں، لیکن اتنا بغیرت کائنی، توں ساکوں ہر ویلے کٹی کھڑے۔ مزدور ہوئے، مزدور بݨ کے رہو۔ اتھاں کم کرو تے دل نال کرو۔ جلدی میرا منٹ مارو۔ دل نال تے کم کرے کھڑے ہیں۔ چل وے چل، توں گندے دن والا کجھ کھادا ہی کر۔ ݙیکھ، ݙیکھ ایں حرام کھاوݨے کوں۔ سر ݙیکھ جیویں پیٹھا ہووے۔ جلدی کم کر تاں۔ ہاں منشی صاحب، کریندے پئے، کریندے پئے۔ نکل وانی تو متاں ڳنے جدا تیرا سر کٹ سٹاں۔ او، گودا آ ڳئے۔ گودا تے کیا کہاݨی کرن، میں وی سݨاں، تساں کم کرو کھڑے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ منشی، کم کیویں چلدا پئے؟ نہیں، کم تے ایویں چلدا پئے جیویں جھک توں پاݨی آمدے۔ اے جھک توں پاݨی کیا ہوندے؟ سئیں، جھک توں پاݨی دا مطلب ہے ویلر گھوڑا جیویں سپیڈ نہیں چلدا، ایویں سپیڈ اچ کم سارا چلدا پئے۔ بھمبݨ بھوں ہے گلائی۔ وے، اے بھمبݨ بھوں اے کیا ہے؟ بھمبݨ بھوں دا مطلب اندھاری آلی کار سئیں، کم ایویں دھوڑاں دھوڑاں مچائی پن سارے مزدور۔ ایں دفعہ اساں وݙا پیسہ کماوݨی، وݙا نفع آوݨے سئیں ساکوں۔ واہ واہ منشی، اڄ تاں دل خوش کر ݙتے۔ اڄ مزدوریں کوں ڈبل بونس ملݨا چاہیدا ہے۔ ونڄ کے میݙے بینک اکاؤنٹ چوں لکھ روپے چا، انہیں تقسیم کر ݙے۔ گودا تے ساݙا رحم دل ہے، منشی ساکوں اتھاں لٹی پئے۔ ٹھیک ہے سئیں۔ 20 دن بعد۔ ہاں منشی، سارا کماند چا ڳئے۔ ایں پھیری ساکوں کتنا نفع تھئے؟ ایں دفعہ سئیں ٻہوں سارا نقصان تھئے ساکوں، کوئی پتہ نہیں کیویں تھئے۔ نقصان؟ اوں ویلے آہدا میں ڈبل منافع تھیسی۔ میکوں لڳدا بے ایمانی کیتی توں ٻیٹھا ہیں۔ رک ونڄو گودا، رک ونڄو۔ کیا مسئلہ ہے؟ کیوں روکے وے؟ مسئلہ ہے اے، ساݙے نال ایں کرݨا رہ ڳئے۔ ویلا ویلا، جلدی کم کرو۔ ایں پھیری گودا سخت ناراض ہے، آکھے کم سلو چلدا پئے۔ ایں پھیری تہاݙی پیمنٹ we او گھٹ ݙے ڳئے، ہݨ تہاکوں وی میں پیمنٹ گھٹ ݙیساں۔ گودے صاحب، تہاکوں کوئی نقصان کائنی آیا، اساں ہے کیتے پلان، او پلان اے ہے۔ منشی ساکوں ماری کھڑے کوڑ، میں ساریاں ڳالھیں سݨ آیاں۔ اے ساݙے پیسے کھاندا کھڑے۔ میݙے کولوں ہک پلان ہے، ساݙے مزدوراں دا حق پچھے نہ کھا سڳسی۔ پلان میݙا ہے اے۔ گودا اے مزدوریں دے حق کھاندا رہ ڳئے۔ ایکوں سبق سکھاوݨ واسطے اساں سارے کماند دے ڳنے لکیندے رہ ڳئے ہیں، تاکہ اے آئندہ کہیں مزدور دا حق نہ کھاوے۔ ایں خاطر اساں اے سب کجھ کیتے۔ اچھا، توں مزدوراں دا حق کھاندا رہ ڳئیں؟ تیکوں میں نوکری توں کڈھدا پیاں۔ گودا سئیں، میکوں نہ کڈھو، میرے نکے دفع تھی ونڄ۔ میرے تے ہتھ ہے گودا۔ مزدوروں کا پسینہ سوکھنے سے پہلے ان کی مزدوری دے دینی چاہیے۔ اس ویڈیو کا بنانے کا یہی مقصد تھا۔